بآواز بلند صلوات۔ ذکر عظیم دی قبولیت واسطے اچی صلوات پڑھو۔ دعاواں دی قبولیت واسطے اچی صلوات۔ مرحومین دے درجات دی بلندی واسطے سوہنی صلوات۔ پردے آلے وارث دی ظہور و سلامتی واسطے اچی صلوات۔ مالک ذکر قبول فرماوے۔ بانیان دی عظیم محنت مالک منظور تے قبول فرماوے۔ جو مالکاں دے مداح خوان ہن تک پڑھ گئے، انہاں دیاں پڑھائیاں، میں حقیر دی نوکری، ذکر دے وارث منظور تے قبول فرماوے۔ روٹین تو تھوڑا جہا موسم اوکھا ہے، لیکن اتنا بھی نہیں، قابل برداشت ہے۔ جو جڑے رنگ اچ تساں اپنے ذہن نو منتشر کر کے اگر انجے باونا نے تو مت اتھاں ہی دعا چا منگدے ہیں۔ جو کوئی تھوڑی جی ہمت کرنی نے تو وت ڈپٹی تھوڑی جی پیش کرنے ہیں۔ مشورے دی گل ہے، نہ کشمیر کوئی پہلی حاضری ہے تے نہ کوئی اتھے ذاکری مناونی ہے۔ مالک تھانوں سلامت رکھے۔ جڑے بندے گلاں دے حساب وچ آدھے نا اساں کربلا ہوا، تے اگر تھوڑی جی آزمائش آ ہی گئی ہے، تاں تساں ہن من تاں منی بیٹھے ہو بھئی کیڑلے مجلس دعا منگیوے، جویں نکا بال سکول دی چھٹی دی منت منی بیٹھا ہوندا ہے۔ انج نہ کرو۔ تمام شہر ولایت کا ذہن زندہ ہے۔ بابا، انہاں لوگاں نال ویکھو کتنے عرصے تو نبھدی پئی ہے۔ تے یقین کرائے، صرف زبانی کلامی نہیں۔ پیر بادشاہ بانی مجلس عباس شاہ ہوراں، انہاں آکھیا، سید، کوئی ساڑی یہ شرط نہیں بھئی تساں اتنا پڑھنے تے اتنا پڑھنے۔ تے انہاں دی محبت ہے، وہ اپنا گھر دا فرد سمجھ کے انہاں آکھیا، تساں سفر کیتا ہے، ماحول ویکھو، مجمع دا موڈ ویکھو۔ تے انہاں دی طرفوں میرے اتے کوئی برڈن کوئی نہیں۔ میں 5 منٹ پڑھ کے ہی تے سلام چا کریساں، لیکن کہیں بندے دے چہرے دی غفلت مینوں قابل قبول نہیں۔ سدھی بات ہے مظلوم شاہ جی، بندہ بیٹھا ذکر شبیر چ ہووے تے وت موسم والے پاسے نظر کرے، کچھ نہیں ہوندا۔ اس موسم واسطے اے تاں ملتان والے کول پچھنا، اے تاں جھنگ میانوالی کول پچھنا بھئی اے جے موسم واسطے او منتاں منیندے نے تے تینوں ہر ویلے اویلیبل ہے۔ جیڑی شے کول ہووے، اوہدی قدر نہیں ہوندی نا۔ بابا جی، بس مجمع دی اتنی ڈیمانڈ ہے، مجمع کول کوئی شور شرابہ نہیں، نہ میری ذاکری دا انداز ہے۔ توجہ والی شرط ضروری ہے۔ مالک انج کرم کریسن جو تینوں پتہ ہی نہ لگسی، اے موسم ذہن چوں نکل ویسن۔ تمام شہر ولایت کا ذہن زندہ ہے، بس ایک فرد نہیں، مشرقین زندہ ہے۔ شعبان دی ابتدا ایک مخدومہ تو ہوئی ہے۔ شعبان دا مہینہ ہے، چوتھی سطر میں تیری جھولی چ رکھ رہیا تے میں تیرے عشق دی معراج ویکھنا چاہنا۔ بس ایک فرد نہیں، مشرقین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، تیرے کرم کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ۔ بابا جی، اساں کوئی موسمی پیراں دے مرید ہیں؟ تمام شہر ولایت کا ذہن زندہ ہے، بس ایک فرد نہیں، مشرقین زندہ ہے۔ شعبان اچ آون والے سارے عظیم ہیں، لیکن ابتدا کہیں تو ہوئی ہے؟ علی کی لاڈلی بیٹی، تیرے کرم کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ۔ علی والے انج سوہنے لگدے نے۔ غفلت والا چہرہ تاں کہیں ڈپٹی چ فٹ نہیں۔ اتوں خود نوٹس کیڑا ہوندا ہے؟ از خود نوٹس۔ جیڑا غافل بنے، کہیں لے جج پے گیا، کہیں لے نیب پے گئی۔ تے تینوں پتہ نہیں، یہ بے وارثی محفل نہیں۔ اتھے نیب دے ڈر توں تے جج دے ڈر توں بندے محتاط ہوون۔ تے مجلس شبیر وچ جیڑا بندہ بیٹھا ہووے، اس نوں پتہ ہی نہ ہووے کہ میں کیڈے وڈے کریم دے دروازے تے آ گیا۔ بس ایہا تھوڑے چہراں دی مینوں تازگی چاہیدی آئی۔ ہتھی پاون والی ذاکری اے نہیں بابا جی، نہ منت کر کے کدی داد لئیے تے نہ باہیں ٹونگ کے رعب داؤں سالی۔ او ذاکری نہیں، تیرے سامنے میرا 35، 36 سال دا سفر، او تیریاں دعاواں دے نال ہے۔ مالک تھانوں سلامت رکھے۔ شعبان دے وچ جڑے کلام نویں او پڑھیندے نے، او پورے باقی 11 مہینہ تو بابا جی او زیادہ ہوندے نے، چونکہ شعبان مہینہ ہی ایسا ہے۔ تاں جڑے چند چنے کلام اس شعبان وچ میں ملک وچ پڑھے، انہاں چوں ایک یا دو اتنے تاں پڑھنے چاہیدے۔ اوہدے بعد ذکر مصائب، بانی مجلس پیر بادشاہ دے حکم دی تعمیل کرنی ہے۔ ایڈی مطمئن ہو کے صلوات پڑھو، پتہ لگے سارے حسین نو منن والے بیٹھے نے۔ اللہم۔ بابا جی، ایک بکھر تو صفدر کربلائی، میں خود جڑے لکھدا، او وی ڈس کے پڑھدا، کہیں ہور دا کلام پڑھاں، اس تے میں کدی اے شرمساری محسوس نہیں کیتی۔ بھئی کلام کہندا ہووے تے میں انیس دراں بنا کھلوتا ہواں۔ کلام میرے پیارے عزیز نوجوان شاعر صفدر کربلائی بکھر تو۔ گل اس جڑی صدیاں تو اساں کر رہے ہیں، کیتی او اس، لیکن انداز تھوڑا نواں ڈتس۔ او پورے شعبان وچ بڑا لطف ہے۔ صلوات پڑھ دیو، میں پیش کر دیاں۔ ذرا جھکی پڑھ دیو تاں جھولا زیادہ تیز ہو ویندا ہے، اچی پڑھ دیو تاں کچھ گھٹ ویندا ہے۔ ہاں، ڈوہاں سرائیکی ادب، ایک سرائیکی کلام، ایک اردو کلام۔ سادات مومنین، اے ہوا مزید دور تائیں، حسینی صدا پہاڑاں چ ایدی گونج آسی۔ ہوا زیادہ ہووے تاں گونج دور تک ویندی ہے۔ منبر تے کھلو کے، او بسم اللہ۔ فلانا اتنے ملکاں دا بادشاہ، فلانا اتنیاں ریاستاں دا بادشاہ۔ جعفر پیر، جیندے در دے اساں نوکر ہیں، میں بانہہ کھلی کر کے پیا آہداں، ڈو۔ جہاناں دا بادشاہ ہے، ڈوہاں جہاناں دا بادشاہ ہے، ڈوہاں جہاناں دا بادشاہ ہے، ڈوہاں جہاناں دا بادشاہ۔ میں کیڑی کیڑی ریاست دا ناں چاواں؟ جہاناں دا بادشاہ ہے، ڈوہاں جہاناں دا بادشاہ ہے، ڈوہاں جہاناں۔ دلیل۔ بادشاہ ہے، جہان ڈو ہن حسین ہک ہے۔ میری کروڑ مزہ۔ حسین تیرے ذکر دی پاور ہی اتنی ہے۔ دلاں تے دستک دیون والی ذاکری دی کوشش ہمیشہ بابا جی کیتی ہے۔ سطحی نہیں، سرسری نہیں۔ جہان ڈو ہن، حسین ہک۔ اے ہک نبھا کیویں؟ جوانی نصیب ہووی۔ حسین ہک نبھا کیویں؟ اس تے غور ضرور کرے آئے۔ ڈوہاں جہاناں دا بادشاہ ہے، ڈوہاں جہاناں دا بادشاہ ہے۔ جہان ڈو ہن حسین ہک ہے، اتھاں وی رہندے، اتھاں وی رہندے، اتھاں وی رہندے، اتھاں وی رہندے۔ او اتھاں وی رہندے، اتھاں وی رہندے۔ مکان ڈو ہن۔ بسم اللہ۔ اج تھوڑا احتیاط نال رکھنے۔ بابا جی، جہان ڈو ہن، حسین ہک ہے۔ مکان ڈو ہن، حسین ہک ہے۔ دو لفظاں دی ونڈ ہے، ایک لفظ ہے صامت، خاموش، ایک ہے ناطق، بولنے والا۔ تے منزل کے حسین ہک ہے۔ اے ذرا قلم دا سفر ویکھو، ذرا پچھلے ہی جاگو، شعر تہاڈی جھولی چ پاواں تے میں پیا آہداں۔ قرآن صامت، قرآن ناطق دے نال ہووے تاں لطف آندے قرآن۔ کیا بات ہے، ماحول بدل نہیں گیا؟ یہ مالکاں دی عطا ہوندی۔ الحمدللہ۔ جہان ڈو ہن، حسین ہک ہے، مکان ڈو ہن، حسین ہک ہے۔ تے شعر ملاحظہ۔ قرآن صامت، قرآن ناطق دے نال ہووے تاں لطف آندے۔ قرآن صامت، قرآن ناطق دے نال ہووے تاں لطف آندے۔ اے گل تے نبی دے گھر وچ، اے گل تے نبی دے گھر وچ قرآن ڈو ہن، حسین ہک ہے۔ ہوئے ہوئے۔ سبحان۔ ہر چیز تے قبضہ جو شبیر دا۔ او مٹی ہووے، او پانی ہووے، او ہوا ہووے، انہاں دی تاں غلام ہن ہر شے۔ سلامت رہو، وسدے رہو۔ اگر کوئی جھونکا تیز داد دی شکل وچ آ ہی ویندا ہے، اس نوں سوہنے رنگ وچ فیس جیویں کریندے بیٹھے ہو، او کر لوائے۔ ہوائی داد رہسی، فضائی داد رہسی، زمینی داد رہسی، فلکاں تئیں آواز پہنچسی۔ سجدے رسول بڑے دتے۔ او کلمہ گو شیعہ، شیعہ راہ، سنی، سنی راہ۔ موضوع میں او کھڑا پڑھدا جیڑا شبیر سنی دا وی محسن ہے، جیڑا انسانیت دا محسن ہے۔ کشمیر آلیو، جگ شعر تے آ گیا، منزل شعر تے آ گیا۔ بابا جی، رسول نے سجدے بڑے دتے۔ زمانے نوں جو نماز دسنی آس، تو کر کے وکھیندا رہیا۔ سجدے بڑے دتے، لیکن ہک سجدہ منفرد ہو گیا۔ مظلوم پیر جعفر شاہ جی، ہک سجدہ منفرد ہو گیا۔ بھئی وجہ؟ او نماز، او سجدہ وکھرا کیوں ہے؟ او دا ذکر چوکھا کیوں ہے؟ بزرگ شیراں دی موجودگی چ میں حقیر فقیر جناب دے کولوں دعا دی شکل وچ کم از کم اگر کدی داد والی کمی موسم دی وجہ توں کسے بندے دی رہ وی گئی تاں انہاں نوں چھٹی ہے، لیکن توجہ تے دعا والی کیفیت، او جس رنگ دا شعر ہے، سجدے ہور وی دتے، ہک سجدہ وکھرا کہیں دی وجہ توں بنا ہے۔ شعر ملاحظہ۔ خدا دا سجدہ وی دیونا ہے، حسین کوں وی سنبھالنا ہے۔ ہائے ہائے۔ میرا سلام ہے بیٹا، زندگی دراز ہو۔ نیاز مند۔ اچھا، قافیے پہلے وی سوہنے سوہنے، جہان ڈو ہن، مکان ڈو ہن، تے اگلا کیڑا آئی؟ قرآن ڈو ہن۔ لیکن او ذرا سوکھا کم آئی۔ ہن ایک بریک ہے، تھوڑا عقیدے دی بلندی وی چیک ہووے سی، تے بریکی وی ہے، مجمع دی ذہانت تے توجہ تے معرفت دا لیول ہی ہر شے نتر ویسی۔ سر چاؤ، کیمرے توں پچھے آلے، تساں خصوصاً سنبھل کے بوائے۔ خدا دا سجدہ وی دیونا ہے، حسین کوں وی سنبھالنا ہے۔ خدا دا سجدہ وی دیونا ہے، مطلب، حسین نتیجہ۔ کوں وی سنبھالنا ہے۔ رسول کوں وی نماز دے وچ، رسول بیان ڈو ہن، حسین ہک ہے۔ دھیان ڈو ہن۔ واہ جی واہ۔ اے دی کیا بات ہے۔ لیکن اج کوئی کٹھی متھ کے آئے ہوسے ساوے رنگ تے۔ صلوات انج پڑھو جیویں ذکر سنے۔ سرسبز وادیاں دے لوگو، اے رنگ تھانوں پسند ہے، مالک تھانوں سلامت رکھے۔ بابا جی، ایک نظم شعبان وچ، موضوع سارے کمال ہیں، یکم تو جشن شروع ہوندے نے تے عالیہ تو شعبان شروع ہوندے۔ اوہدے بعد ایک موضوع جیہڑا شاعراں تھوڑا لکھیا ہے، ذاکراں تھوڑا پڑھیا ہے۔ اس سال اس موضوع تے کوئی ایسی مہر لگی ہے جو بڑا مزہ، بسم اللہ۔ تاں او میں موضوع تھوڑے نظر کردا۔ میں پہلے ناں نہیں چاہندا، میں اتھوں شروع کردا اس موضوع نال۔ ذرا دل رلاونے، صلوات سارے پڑھ دیو، میں پیش کردا۔ ایک صلوات ہور بھی تلاوت کرو۔ تجسس بھی ایویں تھوڑا میں پیش کیتا ہے، کچھ بندے ہن انتظار وچ ہن۔ بھئی یکم تو 15 تائیں یہ سارے وڈے موضوع ہن، سردار ہن سارے، تے بندے منتظر ہون بھئی کیڑا موضوع چنی کھلوتا ہے۔ آؤ، سماعت فرماؤ۔ ہے وہ چاند کی تھی ساتویں، سب تو مشکل موضوع تے سب تو چوکھی خیرات پورے شعبان وچ رات دے 1، 1 بجے، 2، 2 بجے مالکاں اس نظم تے عطا کیتی۔ ہاں، وہ چاند کی تھی ساتویں وہاں کا اور ایک مکیں، وہ چاند کی تھی ساتویں وہاں کا اور ایک مکیں، وہ چاند کی تھی ساتویں وہاں کا اور ایک مکیں، وہ چاند کی تھی ساتویں وہاں کا اور ایک مکیں، وہ چاند کی تھی ساتویں۔ ہائے۔ وہ چاند کی تھی ساتویں، وہاں کا اور ایک مکیں، اور ایک مکیں وہاں کا، وہاں کا۔ جنہیں کوئی آکھے نا کہ اصل تاں اے کشمیر دے ہن، اج کل یو کے راہندے ہن، اج کل۔ اے سلمانی معرفت دا ایک جملہ او جنہاں آکھا سی نا، جیہڑے مسجد وچ بیٹھے ہن، میں نہیں جاندا۔ تے بندے جنہاں ڈٹھا تے پاک رسول تے پاک علی بیٹھے ہن۔ اس بندے آکھا، اوئے تو اے کیتا کے؟ کیا جیہڑے بیٹھے ہن تیں آکھیا تو نہیں جاندا؟ او تو اتھوں دا نہیں؟ اس آکھیا نہیں، میں اتھوں دا۔ اس آکھیا تے او اتھوں دے نہیں؟ سلمان دا معرفت والا جواب ہے۔ سلمان آکھیا، اج کل تاں او وی اتھاں ہی راہندے ہن۔ تے اے وہاں کا اور ایک مکیں دا لطف چوائے۔ میں سطراں پیش کیتیاں، وہ چاند کی تھی ساتویں وہاں کا اور ایک مکیں، وہ چاند کی تھی ساتویں وہاں کا اور ایک مکیں، حسن کے گھر میں آ گیا جو حسن سے بھی تھا حسیں۔ سخیوں کی بزم میں ہے کچھ ایسے سما گیا، سخیوں کی بزم میں ہے کچھ ایسے سما گیا، تقسیم خلد کے لیے قاسم بھی آ گیا۔ ہائے ہائے۔ شکر۔ الحمدللہ۔ بابا جی، اس موسم وچ قاسم تے تقسیم دا جنہاں ونڈ کر لئی ہے، ایہدا مطلب ہے مکمل طور تے ہن اذہان قلم نال سفر کر رہے ہیں۔ ممنون۔ قاسم تے تقسیم، جیہڑا جتنے وڈے گھر دا بچہ جمے، اتنا ناز چاون والے زیادہ ہوندے۔ جتنا او ویڑا وڈا ہووے، اتنا لاڈ زیادہ۔ پرورش تے تربیت دا انداز سوہنا۔ آون آلا حسن دا لال ہووے۔ آون آلا امیر قاسم ہووے۔ تے بابا جی، میں ہن بغیر تشریح دے شعر شروع پیا کردا کہ گھر وڈا آئی، بچہ وڈا آئی، وڈے گھر دا چشم و چراغ آئی، جیڑے گھر اچ اکھ کھولی اس۔ وت ناز کئیں منائل، ناز کئیں اٹھائل، میری ہر چہرے تے دید، جیڑے شعبان دے قصیدے سنن واسطے بالکل تیار ہو چکے ہو۔ میں منظر پیا پڑھدا۔ اکبر یہ بولے، اس کا میں جھولا جھلاؤں گا۔ اچھا، ہر ہاشمی ایک ڈیوٹی چنی ہے۔ اچھا، لطف ہے کہ جیڑے جیڑی ہستی ڈیوٹی چنی ہے، اس اپنے حساب مطابق اکبر تو بعد شروع ہوئے چار سطراں، چار ہستیاں دا میں ناں چاونا ہے۔ شہزادے قاسم دے لاڈ ناز اٹھاون والیاں چار ہستیاں دا پیر جی میں ذکر کرنا ہے، تساں وصول کرنا ہے۔ اکبر یہ بولے، اس کا میں جھولا جھلاؤں گا، سجاد کہہ رہے ہیں میں لوری سناؤں گا۔ اکبر یہ بولے، اس کا میں جھولا جھلاؤں گا، سجاد کہہ رہے ہیں میں لوری سناؤں گا۔ بولے حسین، اس کو میں چلنا سکھاؤں گا، عباس کہہ رہے ہیں میں لڑنا سکھاؤں گا۔ اے خیرات ہے، اے خیرات ہے۔ بسم اللہ۔ تیری زندگی ہو۔ تساں ہک انعام تے حیران ہے، اج تک سخاوت دی لہر ہے۔ زندگی دراز ہوونے۔ اکبر یہ بولے، اس کا میں جھولا جھلاؤں گا، سجاد کہہ رہے ہیں میں لوری سناؤں گا۔ بولے حسین، اس کو میں چلنا سکھاؤں گا، عباس کہہ رہے ہیں میں لڑنا سکھاؤں گا۔ وہ حسن بے مثال کہ عالم اسیر ہے، وہ حسن بے مثال کہ عالم اسیر ہے، حوریں بھی کہہ رہی ہیں کہ قاسم امیر ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ الحمدللہ۔ بسم اللہ بابا جی، سطر جنہاں قبول کیتی ہے، عباس کہہ رہے ہیں میں لڑن۔ ہن اس سطر نو میں نبھاونا ہے، تھانوں نقشہ وکھاونا ہے کہ 9 لکھ دے سامنے جیڑا 13 سال دا شہزادہ پہنچا ہے نا، مصائب نہیں، تھوڑا جہا اپنے افراط عشق تے کنٹرول کریسو، تاکہ جویں ملک اچ اس شعر دے منظر تے لطف آیا۔ 13 سال دا شہزادہ، لکھاں دی فوج، اچے ٹبے تے کھلوتے نے غازی، نال کھلوتے نے جناب حسین۔ آدھے غازی، شبیر پہ فرمائیے۔ بابا جی، جنت تو مہنگا شعر ہے۔ اس مشکل ماحول وچ تساں کمال کیفیت بنا چھوڑی ہے۔ میں سید تھانوں دعا کردا۔ سادات مومنین، شبیر پہ آدھن غازی، او ویلا یاد کر۔ جناب وعدہ کیتا وی کہ میں لڑنا سکھاؤں گا۔ غازی اپنی تربیت دا اثر جڑا ہن تائیں سکھایا ہی، اپنے بھتیجے نو وی تے شاگرد نو، بھتیجا وی آئی، شاگرد وی آئی، اتھاں ہی کھلو کے جو جو ہدایات پیش کرنیاں نی، قاسم نال گل کرنا کہ 9 لکھ نو دساوے جو اساں کون ہیں۔ لو جناب، چاچے بھتریجے دی گفتگو ہے۔ غازی اچے ٹبے تے کھلو کے حسن دے جانی نال بات کرنی شروع کیتی ہے۔ تلوار یوں چلاؤ کہ دشمن دہائی دے، داد شجاع نجف سے علی کی کلائی دے۔ ہائے ہائے۔ بسم اللہ۔ نیاز مند، نیاز مند۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سلامت رہو۔ غازی بہادری دی تربیت پہلے دے چکے ہیں۔ ہن تازہ شہزادہ قاسم نو 9 لکھ دے بارے دسیندے پین کہ انج کرنا ہی۔ اور اے بزرگ ذاکرین تو اے ترتیب انجے مصائب دے وچ ہی اے پڑھی ویندی ہے کہ غازی اچے ٹبے تے کھلو کے تے نال نال دسیندے رہن۔ سر چوائے، اگے مصائب دے رنگ وچ سن دیو۔ اج ایک نقوی سید انڈیا تو، شرر نقوی، اس منظر دی حد کر چھوڑی۔ اس لکھا ہے، غازی پیا دل۔ تلوار یوں چلاؤ کہ دشمن دہائی دے، باد شجاع نجف سے علی کی کلائی دے۔ تلوار یوں چلاؤ کہ دشمن دہائی دے، باد شجاع نجف سے علی کی کلائی دے۔ جھنکار تیغ حق فلک تک سنائی دے، بھاگے جدھر یہ موت کا پہرا دکھائی دے۔ بزدل کہے کہ غازی و جرار آ گئے، بزدل کہے کہ غازی و جرار آ گئے، کیا ہر طرف سے حیدر کرار آ گئے۔ چلو، ایک شعر تو ایویں شارٹ کٹ نکلے ویندے اسے، او وی پڑھدے ہیں جا۔ موڈ بن گئے، دل بن گئے۔ مجمع دی کیفیت نال ہی ذاکر سفر کردے نا۔ ایک شعر چھوڑی ویندا بھی، واللہ بابا جی، لیکن پڑھدا۔ ہن اے میرٹ تے آ گئے، انہاں دا حق بندا ہے۔ میں پڑھدا۔ چاچے دی ہدایات قاسم کیویں نبھائی؟ بابا جی، جیڑی سطر دی وجہ تو میں اے شعر ہر مجمع نہیں پڑھا، اور اتھے بھی ڈبل مائنڈڈ ہم، لیکن پڑھدا کہ بکھلایا ہویا بندہ، جیڑا بندہ نروس ہووے، کنفیوز ہووے، کہندے ڈر تو بھجے نا۔ ہائے، عجیب سطر ہے شرر نقوی، تیرے قلم دے فرشتیاں بوسے کیتے ہوسن۔ بکھلایا ہویا بندہ، اس نوں نہیں پتہ لگدا کہ میں کیڑی چیز نال ٹکرا رہا یا میں کس چیز نال مینوں ٹھوکر لگ رہی ہے۔ جیڑے زوار بیٹھے ہو، 45 میل کربلا تو کوفہ، جیڑی عکاسی شرر نقوی دے قلم کیتی، لطف جتنی دیر تائیں چاہو، اے تھوڑی معرفت ڈیپینڈ کردا ہے۔ شہزادے چاچے دی ہدایات ذہن وچ بلا کے کم کیڑا کیتا ہے؟ یہ کمسنی اور اس پہ لڑائی کا یہ ہنر، فوج فصیل کوفہ سے ٹکرا رہی ہے سر۔ پتہ نہیں یہ سطر دی داد کتنی بندی ہے۔ سلام ہے بھائی، حسینیاں نو سلام ہے۔ بابا جی، موسماں دے کے اثر حسین دے ذکر تے۔ کیا بات ہے، الحمدللہ۔ انہاں ہتھاں دی خیر ہووے، نتیجہ پیش کر دے وی اے۔ یہ کمسنی اور اس پہ لڑائی کا یہ ہنر، فوج فصیل کوفہ سے ٹکرا رہی ہے سر۔ پیاسوں نے کر دیا ہے زمیں کو لہو سے تر، 9 لاکھ کہہ رہے تھے یہی بات کانپ کر۔ پیاسے نے کر دیا ہے زمیں کو لہو سے تر، پیاسے 9 لاکھ کہہ رہے تھے یہی بات کانپ کر۔ زور خدا کے حجت اجداد کون ہے؟ زور خدا کے حجت اجداد کون ہے؟ اس دلربا دلیر کا استاد کون ہے؟ بھرا عباس ہووے تے بھین چادراں منگے۔ بابا علی ہووے تے دھی دربار اچ خطبے ونج ڈیوے۔ یا باتن، یا دردن۔ بسم اللہ۔ جڑے اس قوم نو گھراں چ نہیں بہن دیندے۔ سال دی محنت ہوندی ہے، بانی دا دل ہوندا ہے کہ میں پھڑی خلوص نال وچھاواں، سوہنے ذکر ہوون۔ مالک راضی ہو کے جاون۔ اور وت بزرگ ذاکرین کوشش کردے ہن کہ آخری جڑا پرسہ ہے، او فضائل وچ کوئی کمی رہ ہی ونجے، جڑی آخری مکان ہووے، تاکہ او دعائیہ مکان ہوندی ہے نا، تاں او چند آنسو رل کے پن لیندے ہیں۔ پر دور وچ میں کچھ وین پڑھے نے۔ اس سال دا ایک بڑا مہر والا وین ہے، بابرا، چونکہ انٹرنیٹ دا دور ہے، انہاں کچھ ملساں تے او وین سنے لائیو۔ انہاں دا دل ہے کہ اسے ٹائم دا وین پڑھ، جنہاں چارے پاسے دیکھ کے آدھی آئی، ہن میرا کوئی نہیں رہ گیا۔ بسم اللہ۔ کوئی تلا نہیں، اس وین دی کیفیت ہی ایسی ہے، کوئی مضمون نگاری دی زیادہ لوڑ ہی نہیں۔ ہو، شالا اے جیہا موقع کسے تے نہ آوے جو اے کیفیت بنے، کسے نوں انج حالات مجبور کرن جو چارے پاسے دیکھ کے آدھی اماں فضہ، ہن ساڈا کوئی نہیں رہ گیا۔ بابا جی، اے جڑی ہائے خود نکلدی ہے نا، اے دا بڑا درجہ ہے۔ بابے صابر شاہ ہوراں دے ایک لفظ نال، مظلوم پیر، میں اس وین دا ربط ملینا۔ میرے کوئی سنی بھرا بیٹھے ہو تاں گل 13 ضرباں تے مک ویندی نا، تاں اساں بھی انج نہ روندے۔ پیر صابر شاہ صاحب قبلہ بیل والے، او پڑھدے ہن، ارمان اسے گل دے کہ ضرباں مکیاں تے لٹ پے گئی۔ اے ربط ویدا میں تے میں وین دی سرحد دے قریب پہنچا۔ ضرباں مکیاں، لٹ پے گئی۔ لٹ کوئی زر دولت دی آئی فقط، سونا چاندی دی آئی نہیں۔ کشمیر والے ہو، صاحب درد لوگ ہو، مالکاں دے درد نوں قریب توں دلاں چ وساون والے لوگ ہو۔ اگر اے زر دولت دی لٹ ہوندی تاں وت منظر اے نہ بندا۔ اشارہ کردا، سیداں تے سادات دی اکثریت ہے، کہندے دل تے ضرب نہ لگے، ضرب لگدی تاں اے جو اے منظر اوکھے ہن، لیکن میں کوشش کردا کہ کچھ اشارے چ پڑھاں۔ کوئی زر دولت دی لٹ نہ آئی، جنہاں لٹ مکی ہے تاں حالات کے ہن؟ شمر دے ہک ہتھ اچ غریب دا کٹا ہویا سر ہے۔ تے اگر اگلے جملے نوں ہی سن لو، ہک ہتھ اچ بتول دے چن دا سر۔ اور بابا جی، اگلا لفظ میں ادھورا جملہ آکھ کے چھوڑ ڈیساں۔ ڈوجھے ہتھ اچ اسے غریب دی بھین دی۔ مسلمان، تو آدھے شہادت انہاں دا ورثہ ہے، تساں روندے ہو۔ او یار، بات فقط شہادت ہی تو نہیں۔ ہتھوں قرآن جو جھڑ پوے تو بندہ ہے بھی نہ کرے۔ اے قرآن ہن جنہاں نوں اس توہین دے رنگ وچ کلمہ پڑھن والا چاہے۔ تے وت جنہاں دی ہائے نہیں نکلی، ہن اپنے وسدے گھراں ٹر ویسے۔ او جڑا آندا ہے منظر ویکھ تاں لے، فوجی پچھدے نے کہ کن ویندے؟ اپنے خیمے تے ایڈے۔ فوجی انہوں آرام کرن دے، فوج تھکی ہوئی ہے۔ لیکن شمر آہدا خاموش، چونکہ جرنیل ہے۔ فوجی چپ کر گئے۔ آہدے ہک کم ہور کرنا ہے، میرے نال آؤ۔ تو کتنا روسیں، تو کتنا ماتم کریسیں؟ کشمیر آلیو، لفظ ہوا، ہک ہتھ اچ سر، دوجے ہتھ اچ او دوسری چیز، اے دوویں چیزاں چا کے، لاشاں تاں ہور وی پئیاں ہن۔ یقین کرائے بزرگ ذاکر پڑھدے ہن، اے اوں دی لاش تے آیا ہے جیندے بازو کوئی نہیں۔ اور خاص کر او دوسری چیز عباس دے سینے تے رکھ کے آہدے، اکھاں کھول، اسے دا نوکر سرویندا ہوئے۔ کیا بات ہے بھائی۔ 1400 سال تو اگر ایہہ قوم نہیں تھکی تے نہیں ڈری، تے موسم دے دو جھونکے، ادھر روون اچ میں ملنگ فقیر سید ہاں، میرا یقین ہے تیرے ماتم تے روون اچ اے ہوا دے چند جھونکے حائل نہ ہوسن۔ جھولی پھیلا، ترتیب ایہا چلدی رہی، ضرباں مکیاں، لٹ پے گئی۔ لٹ مکی، شمر دے طعنیاں مار مکایا۔ جیہڑے وین دا شہزادے بار بار حکم کیتا ہے، او وین وت اس موقع دا ہے جڈاں شام تیاری ہوئی ہے تے مقتل اچ آئیاں لاشاں تے بھینڑیں۔ بابا جی، اتھے چند جملے میں پورے ملک اچ بڑا رک کے آکھن، تاکہ وین دی کیفیت اچ بچے وی شامل ہو ونجن۔ بزرگ جوان تو ماتمی ہن۔ عزت دارو، غیرت مندو، میری ماواں بھیناں دھیاں، بھینڑیں بھراواں دیاں لاشاں تے آندیاں ہن، بلکہ بعض دفعہ تاں اے منظر وی ڈٹھے ہن کہ جڑا مولوی صاحب کوئی علاقے دا، سید بزرگ وارثاں نوں تسلیاں دیندا کھلوتا ہوندا ہے تے شریعت دے مسئلے ہی دسیندا کھڑا ہوندا ہے، غسل جلدی، کفن جلدی، جنازہ ٹائم تے، ہر گل وارث منیندے کھلوتے ہوندے ہن۔ او سادات مومنین، اچانک وارثاں وچوں کوئی مولوی صاحب دے قریب آ کے آہدا ہے، اساں تیریاں ساریاں منیاں، لیکن ایک ہن مجبوری بن گئی ہے جو غریب دی بھین پہنچن آلی ہے۔ اوکھا ہے جوانی دا روون، لیکن میں جواناں دی بھی کیفیت ویکھ رہا، خصوصاً جڑے حلقے دے ماتمی جوان ہو، آؤ کریے ماتم۔ وین دا تعلق ہے جو ماتم نال۔ لاشاں چ آئیاں۔ عام دنیا دی بھین لاش تے آندی ہے، بندے فوراً راہ چھوڑ دیندے نے۔ او بھین رج کے منہ وی ویہدی ہے، بھرا نوں رج کے رو وی لیندی ہے۔ تو شیعہ دے روون دیاں دلیلاں پچھدے، اے میرا ذکر تے ہتھ ہے۔ اچھا، پہلے ایک سوال دا جواب دے چا، جنہاں بھین رج کے رو لوے، او دے بعد کوئی بزرگ او دے سر تے پیار دا ہتھ رکھ کے اٹھیندا ہے یا تازیانے مار کے اٹھیندا ہے؟ ایہا ہن میں پڑھنے۔ علی دی دھی پئی آہدی ہے، بی بی او، ظالماں دے ظلم انہاں دی کوئی حد نہیں۔ میرے سجاد دی کنڈ باہر نہیں چیندی۔ باقی کہیں دی لاش تے کوئی ہک وین اگر شام ونجن تو پہلے جلدی وچ او کر وی لو تاں میں تھانوں اجازت دیندی ہاں، لیکن ایک مہربانی کرے، ام البنین دے چن دی لاش تو جڑا غازی دا نوکر ہے، او چپ کر کے لنگھ ونجو۔ کیا بات ہے تھوڑے ویناں دی۔ کشمیر آلے، اتے بیبیاں لنگھیاں نہیں چپ کر کے۔ تے غازی اپنے آپ نوں مرن دے بعد ہی وفا ڈیکھو۔ آہدے او جو کہیں دی بند اچ بند ہو کے شام ٹریاں ویندیاں۔ تے غازی تو خود انہاں نال بول پو۔ میرے کول پچھو کہ وفا دا پروردگار اے کہیں نال بولے؟ بابا یقین کرائے، کہیں وڈی مستور نال نہیں بولا۔ غازی اوندے نال بولا ہے جیندے کن زخمی ہن، جنہاں دی ہائے عرش تائیں نہیں پہنچی۔ وت سوچو بولے تے کے بولے۔ لاش کئی گز بلند ہوون دے بعد غازی تڑپئیے، رو رو کے پیا آہدے میکوں معاف کر۔ مخدوم دی دھی تہاڈے مان ودھا نہیں سنگیا، میں پانی پہنچا نہیں سنگیا، میکوں معاف کرے۔ کرو ماتم، کرو ماتم یار۔ کسے دی ذاکری واسطے تے ماتم ہوندا نہیں۔ اے مالکاں دی خیرات ہے، جس ٹائم عطا ہو ونجے۔ سنبھلیں بھائی، سنبھلیں۔ غازی دی وفاواں دی حد مکی پئی آئی۔ زندگی تاں بندے وفا کردن، جیندی لاش ہی وفا دیاں گلاں پئی کردی ہے۔ میکوں معاف معاف کرے مخدوم دی دھی، تہاڈے مان ودھا نہیں سنگیا، میں پانی پہنچا نہیں سنگیا۔ معاف کرے مخدوم دی دھی، تہاڈے مان سن دیو ستر، برداشت کریں دیو۔ میں پانی پہنچا نہیں سنگیا۔ جداں لٹ پئی ہے خیام دے وچ، لفظ دور میں بھلا نہیں سنگیا۔ مجبور ہم آ نہیں سنگیا، جداں لٹ پئی ہے۔ ایک دفعہ آکھو تیریاں مجبوریاں تو قربان۔ میرا چن حوصلہ کریں۔ ایک سطر تو مینوں ہور پڑھن دے۔ حوصلہ، حوصلہ۔ مرن دے بعد ہی معافیاں پیا منگدے تے رو رو کے پیا آہدے میکوں معاف معاف کرے مخدوم دی دھی، تہاڈے مان ودھا نہیں سنگیا، میں پانی پہنچا نہیں سنگیا۔ ہائے جداں لٹ پئی ہے خیام دے وچ، لتھے دور میں بھلا نہیں سنگیا، مجبور۔ حوصلہ۔ جوان اوکھا روندا ہے۔ جے رو پوے تاں وت واقعی اوہدے جذبات وس اچ نہیں رہندے۔ وت او 40، 40، میرا چن۔ او جداں لٹ پئی ہے۔ خیام دے وچ لتھے دور میں بھلا نہیں سنگیا، مجبور ہم آ نہیں سنگیا۔ پیر بادشاہ، اپنے مجمع کول اجازت لے دے، برداشت کرن تاں میں سطر پڑھاں، ورنہ میں دعا منگاں۔ پڑھاں ایک سطر؟ پڑھاں؟ پہلی گل کیتی ہے زخمی کناں والی نال، اگلی گل کیتی ہے علی دی شرم والی دھی نال، جیہڑی دے آسرے تے وتروں ٹری آئی۔ آہدے سجاد، ہن ذرا اپنی پھپھی نوں آکھ، میری سین نوں آکھ، نوکر دی اے گل او وی سنن چا۔ عالیہ آہدن میں روندی کھڑی آں، عباس دی لاش تڑپی ہے، رو رو کے پیا آہدے۔ میکوں بچپن وچ تساں دسیا ہا، تہاڈی امی وی آکھی جیندی رہی۔ جیہڑا ہتھ تسبیح کیتے نہیں اٹھدا، پر آکھے چھولے سیندی رہی۔ ارمانی ہے تہاڈی امڑی دے، میں قرض لہا نہیں سنگیا۔ برقعے بچوا نہیں سنگیا۔ ہائے پردہ۔ ہائے۔ معافی منگن دے انداز تے ویکھو، رو رو کے پیا آہدے میکوں بچپن وچ تساں دسیا، تہاڈی امڑی آکھی جیندی رہی۔ جیہڑا ہتھ تسبیح کیتے نہیں اٹھدا، پر آکھے چھولے سیندی رہی۔ ارمانی ہے امڑی دے، میں قرض لہا نہیں سنگیا، برقعے بچوا نہیں۔ مالک ذکر قبول۔ اچھا، چلو۔ کہیں جواب ہی دتا ہے۔ چلو بات سن لو، برداشت کرو۔ غازی جو دو گلاں کیتیاں، کہیں جواب ہی دتا ہے۔ مستوراں دی تاں ہمت نہ پئی۔ جواب دتا ہے شبیر دے پگ دے وارث، میرے چوتھے امام، چاچے دی لاش تے جھنکے، رو رو کے پئے آدن۔ ساکوں وجدان امتیاں لٹیا ہے، نہ خیمے رہے، نہ پردے رہے۔ جیہڑے تیغ توں بچ گئے بال ساڈے، او وچ بھائی دے مردے رہے۔ میکوں قیدی سمجھ کے معاف کرائے، تہاکوں کفن پوا نہیں سگیا، تہاڈی قبر بنا نہیں سگیا۔ ہائے میکوں قیدی سمجھ کے۔ مالک ذکر قبول فرما، مالک 12ویں ہادی دا ظہور فرما، مالک ماتم قبول فرما۔